بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عامر ہاں، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیر خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک اور خوبصورت جی ویڈیو لے کے میں سارے بھین بھراواں دی خدمت وچ حاضر ہاں۔ جیسا کہ تساں تھمبنیل اور ٹائٹل تک تساں کی بخوبی پتہ چل گیا ہوسی کہ اج نی میری ویڈیو کس ایریے نی ہے۔ اس ٹائم میں موجود ہاں جڑی کس پارک وچ، اور الحمدللہ اج عید نا دوسرا دن ہے۔ جنہاں بھیناں بھراواں میرا پہلا ولاگ نہیں دیکھیا تے انہاں کی میری طرفوں بہت بہت عید مبارک ہوئے۔ اج نی ویڈیو میں جڑی بنا کے تساں نال شیئر کرساں، اے جڑی کس پارک نی ہے، اور میں چلساں ہن انشاءاللہ جڑی کس پارک نے اندر، اور میں تساں نال شیئر کرساں کہ اندر رش نی کیہ صورت حال ہے۔ رش اس ٹائم بھی نظر آونا پیا، بے شمار ہے گڈیاں کھڑیاں نے۔ جیسا کہ تساں کی بیک سائیڈ نے کیمرے چ نظر آون لگے ہے کہ پارکنگ نی کیہ صورت حال ہے، بے شمار رش ہے اس ٹائم پارک نے اندر۔ ہن چلنے آں پارک نے اندر، تے باقی گل بات چل کے تساں نال پارک نے اندر چل کے ہوسی۔ اور اس تو علاوہ کچھ میں خوبصورت جے ڈرون نے کلپ بھی بناساں، جڑے اگے چل کے ویڈیو سارے بھین بھراواں نال شیئر کرساں۔ امید کرساں اج نی میری ویڈیو سارے بھین بھراواں کی پسند آوسی۔ ویڈیو شروع کرنے تو پہلاں سارے بھین بھراواں نال ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، او میرے چینل کی سبسکرائب کر چھوڑو، تے نال جڑا بیل نا آئیکن ہے، او لازمی پریس کرے۔ ہن چلنے آں پارک نے اندر، تے باقی گل بات چل کے تساں سارے بھین بھراواں نال پارک نے اندر چل کے ہونی ہے۔ ٹائم تساں کی نظر آون لگے ہے، اے ہر طرف بندے ہی بندے نے۔ اے جڑا پارکنگ نا ایریا، پارک نا اے او ایریا، اور موٹر سائیکلاں نی بے شمار تعداد ہے اس ٹائم اتھے کھڑی ہے جڑی۔ ٹکٹ لیا ہے، تو ہن چلنے آں پارک نے اندر۔ سامنے دروازے چوں اندر داخل ہو گئے ہیں۔ تے پارک نے اندر تساں کی رش نی صورت حال نظر آون لگی ہے۔ اس پارک نا افتتاح ہویا 11 اپریل 2016 کی ہویا سی۔ اس ٹائم نے وزیر اعظم سن چوہدری عبدالمجید صاحب، انہاں کیتا سی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت پارک ہے اور ہر طرف ہے گرین گھاس ہے لگے ہے اور بالکل ٹھنڈا ٹھنڈا گھاہ ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت پودے لگے ہیں گلاب نے، اور میرے نال رحیم اور داؤد بھی آئے ہیں پارک وچ، اس ٹائم موجود ہیں۔ اور نیچے پتیاں انہاں نیاں گریاں۔ سامنے تساں کی رش نی صورت حال نظر آون لگی ہے۔ ماشاءاللہ بے شمار رش ہے۔ اے سامنے دکاناں وغیرہ نے، کینٹیناں وغیرہ، کھانے پینے واسطے اور بچیاں نے کھلونے وغیرہ بھی موجود ہیں۔ ادھر دکان وغیرہ بنی ہے اور ادھر بنایا نے فروٹ چاٹ واسطے، ڈھابا جا بنے آ فاسٹ فوڈ واسطے، اتھے تسی بہہ کے کھا بھی سکنے ہو۔ ہن چلنے آں اگے، تے مزید تساں کی پارک نی جڑی صورت حال ہے، او تساں نال شیئر کرنے آں۔ اگے جھولے وغیرہ لگے ہیں۔ اے سارے ایریے وچ جھولے لگے ہیں اور عوام نی رش نی صورت حال تساں کی نظر آون لگی ہے، بے شمار رش ہے۔ جدھر تک کیمرہ جانا پیا، تساں کی بندہ ہی بندہ نظر آون لگے ہے۔ اے سامنے ٹکٹ گھر ہے، مختلف جھولیاں نے اگے ناں لکھے ہیں اور انہاں نے ریٹ بھی لکھے ہیں۔ ادھر سٹال لگے ہے کھلونیاں نا، سامنے تساں کی نظر آون لگے۔ اس ٹائم اتنا شور ہے کہ شاید تساں کی میری آواز بھی صحیح نہ آونی ہے۔ اتھے چھوٹا جہا پول بنے ہے اور بچے کشتیاں وغیرہ چ بٹھانے نا۔ کافی صاف پانی ہے۔ ہن اس ٹائم تسی تکو خوبصورت جے اس پارک نے ڈرون نے کلپ، تے ملنے آں دوبارہ ویڈیو سارے بھین بھراواں نال۔ جزاک اللہ۔ سامنے ٹرین نظر آنی ہے پئی تساں کی۔ اور بندے وغیرہ بیٹھے ہیں نا اس نے اندر۔ اے ٹکٹ لیا ہے حریم تے داؤد کہنے کہ اساں جھولیاں چ بہنا۔ تے مختلف قسم نے جھولے لگے ہیں نا۔ انہاں ڈیسائیڈ کیتا کہ اساں اس جھولے چ بہنا پہلاں، تے بعد وچ باقی جھولے چ وی بہواں گے۔ اس ٹائم حریم تے داؤد دوئے بیٹھے ہیں نا۔ ٹی کپ، اس جھولے نا ناں ٹی کپ ہے۔ اس نے وچ بہہ کے تے انجوائے کرن لگے۔ ادھر وی جھولا کھڑا ہے اور ادھر وی ہے نا کہ مختلف قسم نے۔ اس ٹائم تسی تکو اتھا رش نی صورت حال۔ اگر اس ٹائم تساں کی ویڈیو وچ نظر آون لگے ہے تے بے شمار رش ہے پارک نے اندر۔ پارک نے اندر تساں کی رش نی صورت حال نظر آئی ہے ویڈیو وچ، اور تساں مختلف ڈرون نے کلپ وی تکے ہون گے۔ اس ٹائم زیادہ تر پارک نے اندر جیڑی عوام نی تعداد ہے، زیادہ تر فیملیاں آئیاں اور بڑے دور دور تو فیملیاں آئیاں نے۔ کچھ دیر پہلاں ایک فیملی نال میری ملاقات ہوئی ہے، انہاں دسیا کہ اسی گوجرانوالہ تو آئے ہاں اور عید نیاں جیڑیاں چھٹیاں نے، او اسی کشمیر وچ سپینڈ کرن آئے ہاں۔ اور بچے اس ٹائم وی پارک دے اندر ہی نا، او انجوائے کرن لگے ہیں۔ تے میں تھک گیا سا، جس نی وجہ تو میں باہر آ گیا، کیونکہ بے شمار عوام ہے اور بہت زیادہ شور ہے اس ٹائم پارک نے اندر۔ بچے اندر ہی پارک نے، تے او انجوائے کرن لگے سی، مختلف جھولیاں پر سواریاں لین لگے۔ تے امید کرساں کہ اج نی میری ویڈیو سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرے اپنے بھیناں بھراواں چ، میرے چینل کی وی سبسکرائب کرے تے نال میری ویڈیو کی لائک وی کر چھوڑے اور کمنٹس باکس وچ لازمی رائے دے کہ میری ویڈیو تساں کی کیسی لگی ہے۔ بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو، اپنیاں دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔